بمتنخر كابتي زنورو ناي جنبار أولادبا ناب أرمي درجة بمسججار كابتي زنورو تنكرن أولادبان بالزايد ملكوم نتي هزبا وخنات زقزل طرح زي كونس قبل علي صلاقي زبصحو كل مداو متقعتون بزتعصصفن بزحاشق لطافن كفصم بزخل سنه لبناوي بوليتيكاون وتهدراون عقمتاتو بمقعبات نسراويت فاشش أوي حمد نسراويت بعدا وراري والكملخي إساس أفورقن كمون نتي قففون تسفح فحي وراري حيلم حران مليخا كاب مدمساس بتوساقين حزب تግራይ بزصبيون نتاريخو نقالسن مسوعتن بزمتن درجام ابز حصر اوان وقتن اب مريت تግራይ نمقبارن مليخا صراريكا نموصان زخلوم عموق زبلو وتهدراوي دوكترينات اناتوحبه صنحيوم وزي خوينون ግን نسطرح اخر سر زي نبرم اتي ابعدكن لوجيستيك سراويتنان زنبره مسرتاو حصرታት ዝፈትዕን ፖለቲካውን ወተሃድራውን አማርሑን ካፕቲ ዝነበረው ውህደት ብምብራኽ ሚዛን ሓይሊ ጸላኢ ካብ መዝባዕ ብተወሳኺ ማእከል ስሕበት ጸላኢ ብዝግባእ ኣለሊኻ ናብ ፍጹም መጥቃዓይን ደምሰሳይን ብርኪን ምስጋር ዘኽእሉን ዓሚቕ ወተሃድራውን ፖለቲካውን ትንተና ዝሓዘም ነቲ ንልዕሊ 8 ተዋርሕ ኣብ ዝተኻየደ ሓርነታዊ ተጋድሎ ልዑል ቦታ ዝወሃውን ታሪኻዊ መድረኽ كاب مفارق ورح جنبوت كساب شديش سنة كل تشحن 10 عام مرات أبستفى على كباب تحت تقرأي توهيبوم أدمي ما يسمين إزي وج بيبين تاع عقم ديرو شعبي خنت عقم ديرو نمدوين يوقم ساعتنا دهرناي سمين إزي خا انتعنا مز انتعنا فتيرنا تحريق انتعنا ذول كاس كعزي كاس عز دورنا يوقم نور حطرات نور تنكرتات بزرقم جبنا نزم حطرتنا نزم تنكرت يوم كمين احنا نتفهم ذلنا نزل كرنتنا ناوي كنكرنا ناوت تدرو ساينس ناتونا وتدرى ساينس ناتونا كلنا هم نفلت نعيد قالسي حوحات زي صحافو زدالو وتدرى ساينس ناتوبي وتدرى ساينس ناتوب ناقوم كيدنا مسقوم حيرنا نتقوم لنا جن وجينتينز حتت ساينس ناتوب ترى ساينس ناتوب يكونن مس علامة مس هاجر زغيدي سئلو مسقوم تتاو غيره زي سلا زغونه نحنات وتدروا ساينس ناتوبنا عميقنا خبي كم نقبر كم حدش سلطنانا تم حطراتنا بدن بريئنا بمأخذ درجة ودينا أبتي مدرخ سراوي تግራይ ካብ ዝነበሩ ናይ ውግእ ኸይድን ኣፈጻጽማን ብኸመይ ኣገባብ ናብ ፍጹም መጥቃዓይ ክሰጋገር ከም ዝኽእልን ምዙይ ሓቢሮም ዝኸዱ ወሰንቲ ስትራቴጂካዊ ንድፈ ሓሳባት ብላዕለዎት ኣዘዝቲ ሰራዊት ትግራይ ዘቕረቡ ኮይኖም ፕሬዚደንት ትግራይ ተጋድላይ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል እውን ኣብቲ መኽፈቲ ተረኺቦም ዝስዕብ ሓሳብ ኣቕሪቦም ነይሮም ታነፀ መቐየሩ ሓንቲ ዘበልና እዛ ናይ ወርቀ ዲና صحيح نبيلنا يمين هايدن صاصاون يتحلفن زبالو لغزي نيرشو انتيا اسيره كتوسنه غزي بحالا دي سبر زينا طبقو كو يبال نير عوت ابيد يرم فكر امير شعبياون صاصا يتحلفن كمينها حيزلو صاصاون يتحلفن زي محلف يبلن أنيركم بعلهم يمدلكم أنا مغير تجمير أبا بحرية أتعصينا ينبر أبا تجمير رجاجسنا تحاحنا أنا مثلا نايد دونغور لكون سعوي ذيك أتصلنا زي مزمزنا كلنا تجيكونا كن سوابر جميرنا شعبيون بحريون قصيلي تنحيزني حد من قصاصاتون سويل زمص ايكون سغاتات واغينا زمصناي كابتري ابزوانون تودق كم زلاريو حالف تترفون كموت سلاز جمرو سغت مغت كوينا
كتقدم كاز بحال هزي لنا وعلي فتن قربا زغبرنا انت وسنا وارح امصينين لوط رزق نبل لنا مالك كدمسس زال حيلي لازم فتحاو ألسي إذا خوينا هنا كايد لنا بزول ترى كنا نكنقل بحيلون نري لنا ندمس نغيل مو مسكن دي قول لنا مو نسات نقولتنا لحطرنا نمحيش وفتران نفتش من تاخد ندمسه تعاوت بإيد مخانو يريزي كني جنا انا نيرنا ولا نقعيو جنا انا نيرنا بس يلا على ساون مال تاخذنا دحري استقبرون تراي شو ما انت خفله طور دو كتحس زي قال له صديا وسيخو 11 خفله طور ثلاثه وسيخو 11 دو اندي اتحسنكم تجابچ في كويس ስለዚህ ወዳ አናይን ተዘይ ሆይን ናብዚ ናአቲና تعامنا خميله تعبهم زلاس تري انس دحري استقبره وقو لازم زي دمساس حيل مخانو نرينا هنا قالهم دمسسو انا بزول لكنا كدمسس زغل حيل بتشان نملء زغودلنا نفتش عرينا زخم زلنا كل حزب حسكا زخم كل اللي تنقاتر زحجز من اساي حسكا عالمون دغافي كل دغافنا غلصنا تግራይ نسينا نحنا يحزي تون زلا مال نحنا اينا ملينا عقمنا كنوص كنطنكر كنحيل زقدد زي حاسبنا له نحس كنحسب دحان نالنا غزينا اوصرنا بسرون كداي نخل زوصر غزي يلا سو تغزي نسي بقردام زلو زلو نسون كتقملني تو حارفنا وحي خالي مالتي تقلطفنا ግን ቀልጥፍና ኢና ንሷክ ሰዓት ዘማዓራረ ክንጽበ ይብልና لعلوتن أخلوتن أزز سراوي تجراين أمار حمن قص تجراين نتي أبي بوليتيكاو مدرخ قال سزب تجراي نزي ترف عوت ست سمال زنصفة وحوحتا مسابرو تسفاج راز دوجح بوليتيكاو مدرخ انت سالتو سراويت فاششت أبي حمدن بعدا وراري سراويت ولك ملخ إساس أفوركن كابتيز تسلف له وكوين صار حزب البوليتيكاو تحساسو مزبقس أبلي عليه حزب تجراي زبص حبو فاششتا وتجواراتهم كم فتصام أي تقطون أزوم عسلة دمنيتات صلاة حزب تجراي زلمدون صار حزب تجواراتهم من خفصمم نتنقسقسم لعلو تأززتي سراويت تجراي ግን أب حدا نجر رجصنيتات نيروم نسون ካብ ደንጎላት የጭላ አግበ ጎሮን ጉያን አበ ዘሎ መስመር ተዘርጊሑ ዝነበረ ኃይል ጽላኢ መበል 11 ክፍላት ሰራዊት ተባሂሉ ዝፍለጥ ኃይል ብልጽግና ጥራሕ ምዃኑ ዳዕሎ ተኣዘዝቲ ሰራዊት ፋሽስት አብይ አሕመድ ነቲ ናይ ምወጋ ሞራሉን ወታደራዊ ስብዕና ዘይብሉን ብደው ጠንቦ ሰራዊቶም እታ ዝተለመደትን ኣብ መልሓስ አብይ አሕመድን ኮራኹርን ዝተወቀጠት ሰራዊት ትግራይ ተበቲን እዩ ተዳኺም እዩ كم حرج بنين أيوم وزت زبلوم زتزاوع مرداتات بمحزيوم سراوتهم أنت أساقسمهم እዛ ግዳጅ ብለው ሞርተርን ከግረኛ ጋር ወደ ሽሬ መሄጃ ተራራማ ቦታ አለች አፍጋጋ የምትባል ቦታ እዛሽ ቁጭ አረቁ ከዛ በኋላ ምንድነው እዚህ ጋር የምታረጉን ምናምን ስንላቸው በቃ ተቀመጡ አንድነት እንኳን የላቸው ራስ በራሳቸው ተግባብተው የመምራት አቅም የላቸው አመራሮች ራሱ ግማሽ ሰራዊቱም የለውም በቃኛ መግባት ነው የምንፈልገው ወደዚህ ለመግባት ፍላጎት ሰራዊቱ በሙሉ አለው አው በቃ ሁሉ ዛሬ እኮ ብትየው ኮምቦ በጣም ረጅም ኮምቦ ነው ሁሉም ታበተነ እንዳለ እኔ ቢሆን ማውን እዚህ ወይ እዚህ ስራ ካሰጠኝ እዚህ ስራለሁ ወደ ሀገር ነገራ ባሰላካሻኝ ወደ ሀገር ሄጄ ገባሬ ሆኜ የአባቴ የእናቴን ፊት ማየት ፈልጋለሁ مبل 11 كفرات سراويت فاشيست كجل أبي أحمد كابغويا غورورو أبي عدي أجوا مسمر تزاجح ولا انتهلوهم بوغان سراويت تግራይ ግን ጸላኢ ብዘውጾን ብዝሓንጽጾን ናይ ውግእ ትልሚ ምውጋእ ስለ ዘየድልኝ የግዳስ ጸላኢን ዝሓንጽጾ ትልሚ ኣፈሽልካ ሓይሊ ጸላኢ ናብ ሓደ ከባቢ ዝእከበሉን መልእኻ ንምድምሳስ ናብ ዘኽእል ኣዝዩ ገዛእን ስሕበት ማእኸሉ ዝተፈለጠን ክእከብ
ግድን ነይሩ ካብዚ ጭቡጡን መሰረታዊ ሓቅን ብምብጋስ ዝተሓንጸጸ ኣዝዩ ብገዚፍ ወታደራዊ ዓቕምታትን ተመክሮታትን ዝተቐመረ ወፍሪ ጀነራል ራእሲ ኣሉላ ኣባነጋ ናብ ከምዚ ዓይነት ኣዝዩ ዝበርኽን ዝተዓጻጽፈን ዓወታት ክንጎናጸፍ ዘኽእለና ይብሉ ዋና ኣዛዚ ሰራዊት ትግራይ ተጋዳላይ ታደሰ ወረደ ወዲ ወረደ ኣመራርሓ ሰራዊት ትግራይ ኣብ ጸላእትና ከምኡ እውን ኣብ ሰራዊትና ዘለው ጭቡጣት ጥንካረታትን ደኽመታትን ብንጹር ምቕማጥና እዩ ድሕሪ ምባል ኣብ ከባብታት ተንቤንን ቆላ ተንቤንን ካብ ዝነበሩ ክፍላት ሰራዊት ፋሽስት ጉጅለ ኣብይ ኣሕመድ ፈሊኻ ንምውቃዕ መበል 11 ክፍላት ሰራዊት ቀዲሙ ክድምሰስ ከም ዘለዎ ተወሲኑ ኣብቲ ስልጠናና ሓደ እንታይ ተኽእሎና ምግምጋም እዩ ነይሩ ኩሉ ስልጠና መበገስ ዝገበረ እንታይ ተኽእሎና እንታይ ተኽእሎ ጸላእትና ንብል እውን ናይ ሻዕብያ ሓይሊ ተኽእሎ ብዝርዝር ኢና ገምጊምናዮ ኣብ ምንታይ ደረጃ በፂሕና ዘለና ሕጂ ጭቡጥ ዘለዎ ተኽእሎ እንታይ ገምጊምና ኢና እቲ ናይ ብልፅግና ሓይሊ እውን ክሳብ እዋን እቲ ኣብ ዝገበርናዮ ምውጋድ ኣብ ምንታይ ደረጃ በፂሕ ኣለዎ እንታይ ተኽእሉ ብዝርዝር ገምጊምና ኢና ናይ በዓልና ተኽእሎ እውን ገምጊምና ኢና ስለዚ ንባዕልና እውን ፈሊጥና ጸላእትና እውን ፈሊጥና ናይ ተኽእሎና እዚ ድሕሪ ሕዚ ንገብሮ ምውጋድ ዓበይትን ደምሰስትን ክኾኑ ከም ዘለዎም ተራዳዲና ኢና ተቢልና ስለዚ ስልካ በጋጣሚ ዝተፈጸመ ዘይኮነስ ጭቡጥ ዓርስና እውን ፈሊጥና ጸላእ እውን ፈሊጥና ክሊር ዝኾነ ግልፂ ዝኾነ ዕላማ እውን ኣቐሚጥና ኢና ኣቢልና ስለዚ እቲ ዕላማ ኣብ ጸላኢ ንዓብዪ ሓይሊ ደምሲስካ ኣብቲ ናይ ሓይሊ ሚዛኑ ክዛባዕ ንግባር ዝብል ሒዝና ኢና ትውግእ ጀሚርና ጠቕላላ ወታደራዊ ስልጠና ተኹስ ክኾን ይኽእል ኣካል ባዕስ ክኾን ይኽእል ስልቲ ክኾን ይኽእል ብዝነኣሰ ክሳብ ደረጃ ሓይሊ ዘሎ ሙሉእ ናይ ለይትስ ናይ ቀትርስ ስልጠና ወሲዱ እዩ ጠቕላላ ኣብ ጸላእ እውን ከቢድ እርምጃ ኣብ ቀረባ ግዜ ወሲድና ሓራ ክነውፀሉ ብንኽእል መንገዲ መነሻ ዝኸውን እዞም ሓይልታት እዚኦም ምድምሳስ ኣብ ከባቢ ቆላ ተንቤን ኣብ ተንቤን ከባብታት ዘሎ ዙርያ እዚ ማእኸል ዝገበረ እዩ ብመንግስትን ብውድብን ዝወረደና መደብ ማለት እዩ ካብዚ ተበጊስና ሓይልና ካብ ታሕቲ ክሳብ ላዕሊ ሓደ ዓይነት ኣተሓሳስባ ክነብሮ ተገይሩ እዩ ካብዚ ኢና ናብቲ ውግእ ክንብገስ ትኽእልና ኣብ መሬት እውን ዝተረአየ ኩሉ ዝመፀ ይምፃእ ጸላኢ ዝመፀ ይምፃእ በዝሒ ማዕበል ፈሳስ ሓይሊ ይፈስስ እዩ በዚ ዝድንግፅ ሓይሊ የብልናን ትውግእ ሕዚ ተመሊስካ ክትርኢ እንተለኻ ጎቦታት ናይ ሸውዓተ ሕጉም ኩልኩም ትፈልጥዎ ኣለኹም ብጣዕሚ ተራራታት እዮም ገደላት እዮም ሕዚ መሊስ ኢለ ክሪኦ እንተለኹ እዞም ገደላት እዚኦም ከመይ ገይሩ እዩ ኣብኡ ንዝመሸገ ጸላኢ ኣብኡ ድፋዕ ሒዙ ዝነበረ ጸላኢ ኣብኡ ዝነበራ ድሽካታት ኣብኡ ዝነበረ ሓይሊ ብደቂቃታት ከይተጸበየ ኣውሪዱ ደምሲሱ ኣዛዊዑ ጸላኢ ብበዝሒ ኣይንረኸብ ብጣዕሚ ብዙሕ እዩ ነይሩ ስለዚ እዚ እንዳገበርና ጸላኢ ተደጋጋሚ ፀረ መጥቃዕቲ ገይርና ፀረ መጥቃዕቲ ተፈሺልና ተልእኾና ብዘተኣማምን መንገዲ ፈፂምና ስለዚ እዚ ዝነበረ እንታይ እዩ ዘሪአካ ጸላእስ ምንም ነገር ክገብር ከም ዘይኽእል ናይ ምግባር ዓቕምን ከም ዘይብሉ ዝዓጠቆ ካኸናን ላዕሊ መሳርያ ተዓጢቑ እዩ ደሽካታቱ ስናይፈሩ መድፍዑ ሞርታሩ ኩሉ እዩ ተዓጢቑ ንሕና ኣብቲ እዋን ዝነበረና ከቢድ ዝበሃል ድሽካ ጥራሕ ከም ኮር 5 ድሽካ እያ ነርና ሕዚ በሻዕ ማለት ብዓሰርታት ድሽካ ሒድና እያ ኣብቲ ሽዕ ግዜ ግን 5 ድሽካ እያ ነርና በቲ 5 ድሽካ ኢና ነቶም ዝሓዙ ነቶም መድፍዕ ዝሓዙ ነቶም ብማዓይ ዝቁፀር ድሽካታት ዝሓዙ ብሬናት ዝሓዙ ድዋዕዋዕ ኣቢልና ደምሲስና እዩ 10 ሰነ 2013 ዓመተ ምህረት ኩለን ኣሃዱታት ሰራዊት ትግራይ ዝተዋሃበን ልኡኽ ንምፍጻም ኣድላይ ዘበለ ቅድመ ኩነት ኣማልአን ኣብዚ ዝተመደብኦ ናይ ውግእ ስፍራ ጉጆታት ሽንጥሮታትን ሜዳታትን ዓሪደን ኣለዋ
ካብ 11 ሰነ 2013 ዓመተ ምህረት ናብ ዘውግሕ ሰዓት እንትቃረብ ድማ ድምፂ ርክባት ወተሃደራዊ ሬድዮ ካብ ላዕሎት ኣዘዝ ሰራዊት ትግራይ ተደጋጊሙ ይስማዕ ኣሎ። ስማዕኒ ዕርዲ ፍጠን ማርክ ባዶ ሰዓት እንትትገብሩ ወግበር ሞታው ድሓር ርሑቕ ዲ ዘለና ትኩሎም ነተምናና أوصي يوم تلسعات لورنت جبكم جوار موتلولو دحار موتين خنبلينا. وادلو. ما يرحم من شيء. كم تبي متر قوينا؟ أنا لا. أصلا نقول كم تبي متر يلوه. هو. هذا النار عيو. مقطع تجميرم طرحين برضو سنوزح واقع بلان. تحشوي. هذا السقاف وده أنا هايتين كاساقس. 4 ملص لون. بقى زي أكثر. زي 4 ملص كان واحد. من مهانو. لا تتنقل أبتم كاب 11 كساب 13 سنة 2013 عامة مرات دحري أول كاب 15 كساب 20 سنة 2013 عامة مرات أب كبابتات يجلام شوعات حكومن في ناروان أب استخايدو أزيوم صعصعاتن تقتاتلتن وقعات أب لعلي سراويت فاشش جوجلا أو يحمد دمام بزتوثد استراتيجيكاو مدقعتي 28 300 سراويتو موتن 6 11 دما مرخ كوينيو زحزن زجبطن سئنو كم دق زاغرا فحچن غرح زوص دمام أديو تقصرو صلاي كل حيلو يزو اسكع زعت تطبينا وقي جميرنا من معلت نواغاو إلنا أما مጨረሻ صلاي بصقام سير خوص جميره صرمت قعد تجميرو صلاي እንዳወራድና ናይ ምንሳሕ ስራሕ ተሰሪዑ ስለዚ እዚ ጠላላት ድምር صلاي በጣም ብዙሕ እዩ ከም ናተይ ግን ካብ መጀመርያ ሒዙ ካብ 25 እስከ 30 ሺህ ይኾን ናተይ ግምት እስከ حز فلتنايم 23 ኣሎ 24 25 ሙሉእ ፍለጠር ነይሮም 31 በቀዳማይ ካብ ዝተደምሰሰ ዝተወሰነ ኣካልና ስታፍ ነይሩ ናይ 11 በቀዳማይ ካብ ዝተደምሰሱ ዝተንጣዋጠው ዝተሓውሱ ነይሮም ናይ 12 ፍለጠሩን ሓደ ብርጌድና ስታፍ ፍለጠር ነይሩ በዝሕ መኻይኑ ርኢኹም እዮም በዝሕ ሰራዊቱን ቀቲልካ ዝውዳእ ሰራዊት ይኮን ግን 4 መዓልቲ ሙሉ ተጫፋጭፍና ግን ደምሲስናዮ ዝሓይል እዚ ግን ብበዝሕም ብዕድቅም ሕዙም ከባና ላዕሊ ነይሩ በጣም በርከ ብዙሕ መድፍዕ ነይርዎ ኣየር መቋሚያ ነይርዎ ደሽካታት ካልኦት ብዙሕ መሳርያ ነይሩ እዚ ሒዝ ግን صلاي እንዳወራድና ክንድምሰሰና መወዳእታ ዝገጠመና ጥይት ወዲና ኢና ተጋልትና ግን ጥይት ወዲና ኢሎም ድፋዕ ኢለዋቁ ብደንጎላ እንዳተዋጉ ካብ صلاة እንዳመረኹ صلاي ሙሉ ንሙሉ ደምሲስናዮ نحنا ون نتي عودة وجه بأكل تاريخنا زتعزونا لكنا تحتون تفاتير نيرو كاب سنة 11 جميرو بفلاي دما أو كاب تحت يجلا كاب يجلا جميرو كسب أبي علم لم قصيلون كسب شوعة حكوم كوبيلوس كاب سلة منوى أكاب تحت عريض زنبر سراوت بلتقنا بجنا سراوت تجراي حراي تجرو تحمششو بجنا سراوت تجراي زعرفوا أزي كبيدن مرزاز وقعتن ملو بملو استدب سلو كونتات تقول حجني ركون دما أب وردا سحرتي جيت خوينو أبغى لي أب زبال ناي وقع قطنا وقت أنا ركب دلنا ماتي أبغى كوا 10 كسب 10 سنة كنت 10 سنة عام تمر جميرو أنت خطأت 3 معلتات عزيب بتعمل عزع زخونة خطأت له وجي إذا كاي زلوا جينا سراويت تجراي أبز خبابزي بفلاي دمام كاب عثان حدن كفل سراويت كاب كبابي جت استوعزه عثان حدن كفل سراويت مرتيوم أبزي مر استدم سلوا بركت زبلا تشكرتي وتهدروا مخاين بركز ولا ديبو بركز ولا أطواراتون مر زعان ولو خناتكم زلوا إلى نمعزاو زلنا أبز عود وجزي تبتعمل زجرم أنت خطأت 3 معلت وجخ كايد كله جينا سراويت تجراي
ፍጹም ጅግነታው ብስተመልኦ መንገዲ ንመነቱ ንሓርነቱ ኢሉ ዘካይድ ዘሎ ፍትሓዊ ኩነት ካብ ዝኾነ ግዜ ብሙሉእ ዓወት ተጸንቢሉ ዝወጸሉ ኩነታት ከም ዘሎ ንምዕዛብ ኪኢልና ኣለና ትውግእ ዳርጋ ተጠናል መዋል ይከኣል ምናልባት ድማ ናብዚ ከባቢ ሕልፍ ናወልና ምስከድና እውን ዝተፈላለዩ ዝተቃጸላ ናይ ጸላኢ መኻይን ክህልዋ እየን ዝተማረኹ ሰራዊት እውን ኣለውና እስካብ ሕጂ ኢንተርቪው ቃለ ምሕትት ዘካይድና ኣለዉ ካልኦት ክንረክብና ስለዚ ህዝቢ ትግራይ ንመስል ዓርሶ ውሳነ ኸልካ ተካይዱ ዘለኻ ፍትሓዊ ኩነት ስለ ዝኾነ ምዕዋትካ ስለ ዝተርፍ ኣብዚ ብጅግና ኣፍሪካዊ ጅግና ጀነራል አሎ አባነጋ ዝተሰየመ ወፍሪ ስትራቴጂካዊ መጥቃዕቲ ድማ بعواتنا تتصنبله ساعة مودعتها عواتها حزب تግራይ ምዃና ንምርግጋጽ ዘኸለና ሓደ መርአይ መነጽር ማሊክ አል ማለት እዩ ሰራዊትና بجግንነት ካም ዓለም በዓለማ ተደሚም አላም ቀያ ጅግንነት ካድማ በፈተውቱ ኸጥራሕ ዘይኮነስ በቶም የሻለ ቢልካ ዝማረካየም እውን ጅግንነት ካም ምግላጽ አይተቆጠውን ስለዚ ሰራዊትና በዓል ዋና ናይ ታሪኽን ስርሒትን እዩሞ ንሕናውን ስምዒ ሰራዊትና እንድህሰሉ ዕድል ገጢሙና ነይሩ جግና ሰራዊት ትግራይ ኣብዚ ኣብ ከባቢ ዓብይ ዓዲ ብፍላይ ድማ ኣብ ከባቢ የጭላ ሸውዓተ ሕጉም ሰለ ከምውን ኣብ ከባቢ ወረዳ ግጀት ሰሓርቲ ማለት እዩ ጣባቸሪ ተዋሂሉ ኣብ ዝፍለጥ ከባቢ ለተኸታታሊ ሰለስተ መዓልታት ብዘካየዱ ኣዝዩ ዝሕብን ወተሃደራዊ ጅግንነት ጸላይ ሙሉ ብሙሉ ተደምስሱ ዓወቱ ጨቢጠሎ ብመሰረት እዚ ድማ ብዝሰርሑ መስተንክራዊ ዓወታት ድማ ብርክት ዝበላ حيل صلاحي كم تقموطا خوينو تدمسلو مولو بمولو تدمس صلاحينا مارسيو بتوسخي بركت ولا حيل صلاحي ابيد قطر زو عللو زتمارخلو بركت ولا فاشيست كجل ابي احمد لحزب تግራይ ንምጨፍጫፍ ተቀመለን ዘነረ بركت ولا مدافعات مورتارات اورالات مخاين نا سيفل مخاين مارسي بمولو ابحث قطر يلا مارسي تግራይ تسعر أيها ود عدي ويكفتر عبت بمسرته أنا زي له قلت يخدني من السرف أنا قريب لن ያው ትስሙክ ወዝኖሩን ምትናት ዝልወኑ ፍክር ወዝኖሩ በሊኒ ይሰሪፉ ዝይ ለውዝ ምስተር ዝለው ጸቀለው ቃና ህዝብና ምን ተህዝብልና አውጽና ህዝብናው ነው ጎና ስለዘለው ከይንጠሚ ዝብላዕ በና ከይናዓርቅ ምን ለخدን ይበና ስለዚህ ዚህ ህዝብ ዚ መውጽይ አለ በዓል በመሰረቱ ህዝብ ትግራይ ለመውጽይ በጣም ያዘሕጉሰን ለዚህ ህዝብ ትግራይ ምስወይ በጣም ያሕጉሰኒ ስለዚህ ዛዓውዚ ደም ድርብ ደራራ አውትሪ አለ ለሐዝ ሁላ ማኪና ሁሉ ሰራዊት ትሪ አለ ሐዝ ጮንዲ በስቢስ ዘሎ ናይ ህዝብ ትግራይ ውጽይ እዩ ስለዚህ በጣም ያዘሕጉሰን ደው ሁሉ ሐና አው ኩሉ ግንባራት ዓወት ምርካብና ዓቢ ተሐጓስ ለህዝብ ትግራይ ብፍላይ ህዝብ ትግራይ ቋዕደስ በለካ ይሁን ደሊ شومي تقاليت لتتعلم ما يبال حزي أنا قلت أزق بأبزي تم سومنزي استجبر عوتات بالطعم يتحقاسي كده بيولن حجو ود صباحون مسوقت نخفلينا حزي كنعوتنا صباح ندوم سوملو ندوس عدنا متيم كنولعكم كنقتلكم لا هون زلزلوا حزون خنطفوا منا صباح خنطفوا منا احنا بقى اديتات تግራይ نحنا دهلنا اديتات تግራይ اي دفرا حواتنا اي قتلينا داخنا يوطينا حزون اي قتلي እቶም ዝቆትና ዘለው ደሞ መቃብሮም ኣብዚኡ ያው ብጣዕሚ ስምዒትና ቀደሳሊ
ያው ኩልና ሰብስ ልክንስዋ ኢልና ኢና መጺና እምበይ ወይ ክንልዕ ወይ ክነብል ይኾነ ለዓድና ለሓራ መሬት ንምውጻእ ትግራይ ማለት እዩ صحة زيادة كده سمي تقاللاي تخلاي برشات يبهل بطعمي ናብ ዝበለጸ ደረጃ በጽሕና ኣለና እየ ክብል ዝኽእል ስለ ዝኾነ ዘን መኻይን ከም ትርእይዎን ኣለኹም በብቦትኡ ደብሪዎን ከይደሎ ኣጽዋራት ከምኡ ቱ ናቱ ወታደር እውን ያው ትርእይ ኣለኻ በየሽንጥሮኡ ተጋዲም እንሄ ንሕና ኣይመጻናዮምን መጽዮምና እምበር ኣይመጻናዮምን ስለዚ ንዙይ እውን እዩ ቱ ስራሕቲ ናይቱ ሰራዊት ስራሕ ኣነ ብቻ ብጣዕሚ ፍሉይ ስርሒት እዩ ብጣዕሚ ፍሉይ ዝበለ ስለ ዝኾነ ሕጉስ እየ ብወገነይ ማለት እዩ ተሓፈሰ ዓወታት ዘለ ስምዒተይ መግለፂ የብሉን ብጣዕሚ ዝሕጉሰካ መላእ ህዝቢ ትግራይ እንኳዕ ደስ በለካ ክብል ይደሊ ተሓጓሰይ መግለፂ የብሉን በቃ እንኳዕ ደስ በለካ ብለለ ኣዴታት ትግራይ እንኳዕ ደስ በለክን እዚ ኩሉ ዓወታት ተሓፊስኒ እንኳዕ ደስ በለክን ክለኒ ዲ ዓወትና ናይ ግድን እዩ በቃ ተዓወቲ ኢና እንኳዕ ትግራዊት ኮንኩ እየ ዝብል أقسم قسم أيها خوات حدي ويكفتر عبت عاوز بطعمي وسني ولد بطعمي دسيلني كلاش حزكا برين حزكا دشكا حزكا زو مدفع مورتر زأكل أطوار حزو نحنا بكلاش ذكر مارغ زونا هاي ذكر مارغ لا بطعمي قال بقريب تقرايت كميناي بلحت كميناي تنكر كميناي حمد كم زلوس بسرو تقراي بمهاني أنا بطعمي دسلني تقراي بمهاني بسرو نزل تقراي تايمو بمتى قلت تقراي بمهاني بطعمي دسلني هزب نقع دس بالك هزب تقراي بتجينا سراويت تقراي مكلا سراويت تقراي هم زيجر عوت بموركا بطعمي دسلني أتوسنا مع تسلطينو نتسأل زي خمارخ نتسأل زي نال حمل نغيره زجورس بزر بطعم دسلني أتوسنا سوم نسلطينو تقرايس كنينا بالحتام كنينا بطعم حق السلوك من ده قلت لك زرعت في نحجمه بسرو دسيلني ياو دعوت زي بطعمي كعوي عوتي قبل قد ما خزقنا من الرعوتات تعمل عليه بك زي ناس تقال عليه مورالون بتعمل عليه سلام خدنا بتعمل حقيسنا هنا سراويتو كوديمو إيو تريان لخزن كل مكان تعمل وزحت مكان وبزح مسارع زي تماري خلله الناس بقى زي عاوزس نوري فينا دقاقمنا خدماتي ያው ትኹናት እንደምር 4 መዓልቲ እዩ ካብ የጭላ ጀሚርና ኢና መጽና ካብ ቀጽልና ናው ዚያቲና 3 መዓልቲ ጽዕጽኦ ኺና ተካይድና ኢና ግን ብጣዕሚ ደስ በሃሊ መጨረሹ ያው ብዙሕ ዓወታት ተመዝግብኒዮ ከምዚ ንርኢ ኣለና ዝኩሉ ሰራዊት ተወዲ ዝኩለን መካይኖ እዚ ተማሪኸኒዮ ምስ ዕጥቅን ማለት እዩ እና ብዙ بتعامي حقوسات مጨረሹ بتعامي ስለልተዓወትና በቃ ደስ በሃሊ بتعامي ደስ ይልና ይኹልና ሰራዊት ዝሮ ልኽፈል ኸፊልና ዝመጽኢሎ ለዓወት ግን بتعامي ካብ التحسب العالي በቃ ዳርጋስ ሙሉ ተዓዊትና ኢና ማሊካ አለ ለኻሊ ቦታ ለጸላውን بتعامي مرعد لኾነ በቃ ድሕሪ ኸዚ ሐምሌ ዋግና ዳርጋ ገርና ኢና ደምሲስና ይምኒ ኢናሞ بتعامي حقوساتنا ያው ለህዝብ ትግራይ بتعامي እንኳን حقوسካ ይፈቱ ምክንያቱ ካብ መጀመርያ ንዋጋት ለና እስካዕ ኸዚ ድጋፉ ሳለ ህዝብ ኢናው ዘጽሕና ኒናሞ ማለት አውሽጢ ብዙሕ መዓልታት ንዋጋት ለና ቀለብ ይኹን ካብ ለምጽምጽዩ ለቀለብና ስለነበረ ኩሉ ተገኒን ብና ህዝብ ትግራይ ድጋፍ ይሞ ህዝብ ትግራይ እንኳን ሓጎሰካ ኣብ ውሽጢ ዓድላ ውጭ ለል ትነብሩ በተለይ ዲያስፖራ ተጋሩ ጣዕሚ እንኳን ሓጎሰኩም ኩሉ ይፈቱ ትግራይ ትስዕር ይቀኒለ ሓደ ልብ ስለ ዝኾናዩ ስምዒት ስለ ዘለናዩ ስለ ተበደልና ይበቃ ስለ ተበደልና ስምዒት ስለ ዘለና كله عبيه انا كنت الساعه 5 عامت ودس الساعه 5 عامت موصيك عارف زقبن زلو سمعي سلازل نحرت سوي سلالتسقايا سلالتحرنا بدونا سلام سلالدلنا بالمعات لهلنا سلازمصونا السبب كله حزب تግራይ ቃ سمعي سلازلو بسمعي سلالتل على لعاو توقعوا وانا عاوتنا سمعتنا سلازلنا بالك عادنا للتግራይ زي كون نخون ነገር يلن ስለዚህ بسمعيتيو سمعي سلحق يحيز سلازخدا لمعات أفتحي أبسلاسنا من محدار نبرك حزبي أو طورنا تيكون النيرو مسيم لكن حزبنا سوتش فومو حزبنا واري دومو ندياب كالي حارقو من هاي ورر تهاجر حموش تهاجر لحان تكلل حموش تهاجر سوتش فوم لكن زي سمعي زولو ديو
زعود زبقعنا سمعت زغرا حدا سلا زخنا حدا لب حدا سغا انا خسوا اسخاطنا حكو يزل هذي انا خيد سخاصنا انا خسوا ايدني هذي سلازي سمع سلا زلنا